در کشورهای جهان جمهوری تاجیکستان، ولایت سوق و شهر و دهاتی پنجکین رویداد و واقعه‌های صبح سنه 29 ایولی سال روان در تالار خورد مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکند جلسه نظارتی نزد رئیس شهر برگزار گردید. در جلسه نخست مسئله کادرها بررسی شده. مرادزاده مستانه رئیس کمیته اجرایی حزب خلوتی سانیتاری و اپیدمیولوژی شهر تعیین گردیدند. در ادامه جلسه رئیس شهر پنجکند توجه راهبران ساختارهای مربوطه را به تازگی دو طرفی راه، پورا برداشتن پرتوها، نو کردن شعار و آویزه ها، تامین اهالی محله های شهر با آب نوشاکی جلب نموده برای سری وقت اجرا کردن سپارش ها مسئولین وظیفه‌دار کرده شدند. همچنین در جلسه معاونان رئیس شهر عاید به سمت فعالیتشان گزارش داده وابسته به مسئله های بررسی شده دایر به پرزور نمودن کارهای ایدئولوژی بین اهالی، پیشگیری ویرانشوی قانون جمهوری تاجیکستان درباره تنظیم عنعنه و جشن و مراسم در جمهوری تاجیکستان، اجرای نقشه انداز در جماعت‌ها، وسعت کارهای آبادانی به مناسبت 35مین سالگرد استقلال دولتی جمهوری تاجیکستان، آمادگی به کشت تکراری، تامین با آب پالیزی، دعوت ساکنان به کارهای تازگی، جلب سرمایه، برگزاری مسابقه‌های ورزشی بین تشکیلات و اداره‌ها، آمادگی مؤسسه‌های تعلیمی به سال نو خوانش، رئیس شهر پنجکند در نزد مسئولین دخلدار وظیفه گزاری نمود. در فراورد مجلس هفته‌وار از طرف مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکند در یک فضای احترام و تنتنوی یکی از بانوهای شناخته پنجکند، سابقه‌دار خدمت دولتی، سرمتخصص شعبه تشکیلی و کار با کادرهای دستگاه رئیس شهر پنجکند قیامزاده شاهیده را به نفقه گسیل کردند. رئیس شهر پنجکند عبدالخالق خالقزاده درباره فعالیت پرثمر قیامزاده شاهیده در ساحه‌های گوناگون و مخصوصاً در وظیفه‌های پرمسئولیت مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکند سخن گفته، سهم او را مخصوص تاکید کرد و برای زحمت‌های ثمره آورش عرض سپاس نمود. به شاهده قیامزاده همچون رمز احترام در ساحه خدمت دولتی تحفه‌های خاطره‌ای را رئیس شهر پنجکند تقدیم نموده اظهار داشتند که در آینده نیز ما از دانش و تجربه چنین متخصصان ساحه خدمت دولتی باید استفاده ببریم. در این مراسم نمایندگان ساحه‌های گوناگون سخن گفته به فعالیت شاهده قیامزاده در رشد اقتصادی و اجتماعی و تطبیق سیاست دولت و حکومت جمهوری تاجیکستان خاصه دستور و سپارش‌های پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان بهای بلند دادند. در نوبت خود شاهده قیامزاده برای احترام و توجه و قدرشناسی به رئیس شهر پنجکند خالقزاده عبدالخالق، کارمندان مسئول دستگاه رئیس شهر و راهبران واحدهای ساختاری عرض سپاس کرد و اظهار داشت که من بعد نیز برای پیشرفت جامعه سهم ارزنده خویش را می‌گذارد. واقعا این مراسم باری دیگر اثبات نمود که آن شخصانی که با نیت نیک برای وطن و دولت خویش صادقانه خدمت کردند با آبروی و احترام همکاران و همدیاران سزاوار شدند، چون بانوی شناخته خدمتچی دولتی قیامزاده شاهیده در یک فضای خاطرمان به نفقه گسیل کرده می شوند که این شرفی بزرگ است. گزارش صبرین اکرم و خیامجو رایف. شناسایی رئیس شهر پنجکند با محله رودکی از کوچه ترشکاوه آغاز یافت. اینجا رئیس شهر پنجکند با چند نفر استقامت کنندگان بناهای بلند آشانه صحبت سری راهی انجام داده برای حل مراجعت‌های آنها راهبران و مسئولان وظیفه‌دار کرده شدند. بینای مأموری ریاست اگنتی مهنت، مهاجرت و شغل اهالی در شهر پنجکند در محله رودکی جایگیر می باشد. راهبریت مرکز محصول دستان هنرمندان را به معرض نمایش گذاشتند. رئیس شهر به راهبریت مرکز دستور داد که باید با آموزش هنرهای گوناگون فرا گرفتن دختران و بانوان تدبیرهای علاوه‌ای اندیشیده شود.
قابل ذکر است که در محله رودکی بنیاد بیناهای بلند آشیانه ادامه دارد و رئیس شهر خالقزاده عبدالخالق ضمن شناسایی از صاحبکاران، فرمایشگران، بیناکاران، معماران و دیگر مسئولین طلب کرد که باید کارهای ساختمان و وصلی و آرایشی با استفاده از مصالح خوشصفت و رعایت طلبات لایحه‌ای انجام داده شود. در جریان بازدید رئیس شهر پنجکند از محله رودکی معلوم گردید که از بی‌نظارتی شخصان مسئول و به اهمیتی ساکنان محله وضع تازگی اکولوژی پرتافتن پرتاب‌ها در راهروها اطراف بناهای استقامتی تشویش‌آور است. بنابراین رئیس شهر از ساکنان محله رودکی دعوت نمود که در همکاری با رئیس محله و کارخانه دولتی فرعی خواجگی منزلی و کمونالی برای تازه و آباد نمودن این موضع شهر پنجکند که نام امیر شاعران استاد ابو عبدالله رودکی را دارد با مناسبت جدی کاربری نمایند و محله را تازه و زیبا گردانند. گزارش صبرین اکرم و شهباز قربانов. با مقصد شناس گردیدن با رفت بنیاد انشاءات‌های جشنی، کارهای صحرایی و ملاقات با فعالان، رئیس شهر پنجکند عبدالخالق خالقزاده در جماعت دهات سرازم سفری کاری انجام داد. در جماعت دهات سرازم نخست رئیس شهر با رفت آمادگی مؤسسه‌های تعلیمی به سال نو تحصیل شناس شد. ضمن بازدید از مؤسسه تحصیلات میانه عمومی رقم 72 شهرک سرازم معلوم شد که مؤسسه به سال نو تحصیل آماده بوده، برای دوره زمستان انگشت نیز ذخیره کرده شده است و بنیاد میدانچه ورزشی حالا ادامه دارد. بنای نو مکتب دهه عبدالصمد که با دستگیری مقامات اجرایی حکومت دولتی شهر پنجکند و سهمگذاری ساکنان ساخته شده است، سال نو تحصیل بار اول خوانندگان را قبول می کند. هنگام بازدید از رفت ساختمان تعلیمگاه در دهه نو بنیاد سرازم 2 که با سهمگذاری اهالی بنیاد می شود، به مسئولین جماعت دهات شعبه معارف و فعالان دهه برای تیزانیدن کارها دستور داده شد. ضمن بازدید از جماعت دهات سرازم رئیس شهر از قطعه نهال پروری شعبه حفظ محیط زیست شهر دیدن نمود. اینجا پرورش نهال و بوته‌های جنگلی، پاولونیا و دیگر درختان آرایشی به راه مانده شده است و آنها برای بنیاد جنگل، سبزگردانی کوچه و میدانها استفاده خواهد شد. در خواجگی دهقانی نیسا تجربه بنیاد تاکزار هوازگی، پرورش تربوز و دیگر پالزی‌ها در بین قطارهای تاک، خواجگی دهقانی کمر در کشتی تکراری جواری مکه و آفتاب پرست، پرورش پیاز، خواجگی دهقانی به نام تایلانوف در پرورش شالی خوب ارزیابی شده با مسئولین جماعت دهات و خواجگی‌های دهقانی برای استفاده با ثمر زمین کشتی زراعت‌های زودرس در کشت دوم دستور داده شد. در ادامه بازدید از جماعت دهات سرازم رئیس شهر پنجکند با هیئت دیدبانگاه سرحدی قشون‌های سرحدی کمیته دولتی امنیت ملی ملاقات نموده آنها را به خدمت صافدلانه، زیرکی سیاسی و حفظ صادقانه مرز و بوم کشور دعوت نمود. در این دیدبانگاه برای خدمت و بود و باش سرحدبانان همه شرایط ضروری فراهم آورده شده است. با دستگیری مقامات اجرایی محلی حکومت دولتی شهر در دهه کهدامن جماعت دهات سرازم با سهمگذاری صاحبکاران و ساکنان ساختمان بنای نو بنگاه طبی ادامه دارد. رئیس شهر ضمن بازدید از رفت بنیاد آن این اقدام ساکنان را شایسته شماریده برای در مهلت کوتاه انجام دادن کارهای آرایشی داخل بنا و تامینات با تجهیزات طبی دستور داد. همچنین از ساکنان دعوت شد که برای به انجام رسانیدن ساختمان ورزشگاه دهه تلاش نمایند. در زمینه دستور و سپارش‌های پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان و رئیس ولایت سوخت رجبای احمدزاده، مقامات اجرایی محلی حکومت دولتی شهر پنجکند برای خوش گذشتن تعطیل تابستانه مکتب بچگان تدبیرهای عملی می‌اندیشد.
از جمله سال روان فراغتگاه شعبه معارف شهر چلارچه با مساعدت مقامات اجرایی حاکمیت دولتی شهر با موسم استراحت آماده شده، حالا نوبت سیوم استراحت مکتب بچگان ادامه دارد. در 3 نوبت اینجا بیش از 300 نفر به استراحت فرا گرفته شده، برای آنها همه شرایط مساعد آماده کرده شده است. رئیس شهر پنجکند خالقزاده عبدالخالق ضمن بازدید از فراغتگاه با شرایط بود و باش نورسان برنامه کار با آنها شناس شده، برای باز هم آباد و زیبا و وسیع نمودن آن به مسئولین دستور داد. پس از انجام بازدید از جماعت دهاتی سرزم، رئیس شهر پنجکند با فعالان جماعت دهات ملاقات انجام داد. رفت اجرای دستور و هدایت‌های پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان و سپارش‌های معاون اول رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان، رئیس ولایت سوخت رجب‌بای احمدزاده اوید به توسعه کارهای آبادانی به افتخار 35 سالگی استقلال دولتی کشور، زیاد نمودن استحصال محصولات کشاورزی و دیگر مسائل مهم روز در مجلس فعالان بررسی کرده شد. ضمن شنیدن حسابات رئیس جماعت دهاتی سرزم، توجه فعالان، رئیسان خواجگی‌های دهقانی، کمیته‌های دهه‌ها، آموزگاران به توسعه کارهای آبادانی، آماده نمودن مؤسسه‌های تعلیمی به سال نو تحصیل، تربیت درست نورسان، پیشگیری شامل‌شوی اهالی به گروه‌های تروریستی و اکستریمیستی، رعایت قانون جمهوری تاجیکستان درباره تنظیم عنعنه و جشن و مراسم، استفاده با ثمر زمین و آب و دیگر مسائل مهم روز جلب کرده شد. در جنبسته ملاقات اشتراکچیان سوال و درخواست‌های خود را پیشنهاد نمودند. گزارش صبرین اکرم و شهباز قربانوف. در ادامه بازدیدها از جماعت‌های دهات و محله‌های شهر، رئیس شهر پنجکند در جماعت‌های دهاتی وارو و رودکی سفری کاری انجام داد. رشد ساحه معارف، فراهم آوردن پایگاه مستحکم تعلیم و تربیت با دستور پرزیدنت مملکت در سیاست اجتماعی دولت جایگاه خاص را صاحب است. در همین زمینه با سپارش رئیس ولایت سوخت رجب‌بای احمدزاده و مبلغ گذاری مقامات اجرایی حاکمیت دولتی ولایت سوخت برای مؤسسه تحصیلات میانه عمومی رقم 70 دهه پروین جماعت دهاتی واروی شهر پنجکند بنای نو بنیاد کرده می شود. بنای مؤسسه تعلیمی مذکور بر اثر سیل سنه 23 ایون سال روان زیانی جدی دیده، آن را کارشناسان غیر قابل استفاده دانسته بودند. ضمن بازدید رئیس شهر از آغاز ساختمان این مؤسسه تعلیمی گفته شد که آن برای 240 خواننده در یک بست، خانه آموزگاران، بناهای یاری رسان و دیگر انشاءات ضروری پیش بینی شده است. حالا آماده نمودن میدان ساختمان برای بنیاد تعلیمگاه آغاز گردید. با رهبریت جمعیت دارای مسئولیت محدود سوسه دستور داده شد که تعلیمگاه را در مهلت مقرر شده با صفت خوب ساخته مورد استفاده قرار دهد. رئیس شهر پنجکند خالقزاده عبدالخالق ضمن بازدید از جماعت دهاتی رودکی در دهه مرغدر با رفت بنیاد مجمع ورزشی و خدمترسانی که در طرح آن ساختمان میدان پرچم دولتی، ورزشگاه، سردخانه، مرکز سودا و خدمترسانی پیش بینی شده است، شناس شده. با صاحبکار اسلامبردی اماموف و دیگر شخصان سهمگزار برای این اقدام‌ها اظهار سپاس نمود. با صاحبکار دستور داده شد که مجمع بازنمای زیبا صفتی خوب بنیاد شده، آنجا تشکیل جایهای کاری نو برای ساکنان دهه پیش بینی کرده شود. در زمینه دستور و سپارش‌های پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان و راهنمایی‌های مقامات اجرایی حاکمیت دولتی ولایت سوخت، مقامات اجرایی حاکمیت دولتی شهر پنجکند برای مستحکم نمودن پایگاه مادی مؤسسه‌های تعلیمی تدبیرهای عملی می‌اندیشد و حالا با استفاده از همه منبع‌های مبلغ گذاری ساختمان بنای نو برای 5 مؤسسه تعلیمی و 115 صنفخانه‌های علاوگی با 2875 جای نشست ادامه دارد. با دستگیری رئیس ولایت سوخت رجب‌بای احمدزاده در دهه باغچه جماعت دهاتی شینگ ساختمان بنای مؤسسه تعلیمی برای 240 نفر در یک بست ادامه دارد.
ضمن بازدید رئیس شهر از رفت بنیاد تعلیمگاه به بیناکاران شرکت ساختمانی سوسه برای در مهلت پیش بینی شده و با صفت خوب انجام دادن ساختمان دستور داده شد. در این سفر همچنین رئیس شهر با رفت آمادگی مؤسسه تحصیلات میانه عمومی رقم 109 دهه نیکنات نوی جماعت دهاتی رودکی به سال نوی تحصیل و ساختمان میدانچه زمانوی ورزشی در نزد آن که با سهم گذاری ساکنان دهه بنیاد می شود شناس گردیده دستور داده شد که آن تا آغاز سال نوی تحصیل به استفاده پیشکش کرده شود. در دوران استقلال در زمینه سیاست فرهنگ پرورانه پیشروی معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان و دستگیری های معاون اول رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس ولایت سوخت رجبای احمدزاده برای معرفی محصول دست ایجادکاران شرایط و امکانیت های سازگار فراهم آورده شده است. رسام و هنرمند ساکن دهه مرغدر جماعت دهاتی رودکی شهر پنجکند ضیاءالدین نقشبند از جمله چنین ایجادکاران است. او ختم کرده آموزشگاه رسامی شهر دوشنبه بوده با رویه ایجادی خاص با استفاده از پایه گندم نقش می آفرد. اثرهای هنرمند که در آنها سیماهای تاریخی، قهرمانهای آثار ادبی گذشتگان، منظره‌های طبیعت استاکارانه با مهارت بلند بر رشته تصویر کشیده شدند، در نمایشگاه‌های جمهوریوی و بین المللی بهای بلند را سزاوار گردیدند. رئیس شهر پنجکند خالقزاده عبدالخالق در منزل استقامتی رسام با اثرهایش شناس شد و هنر او نادر، ارزشمند و دارای ابرز و معنی‌های بلند ارزیابی گردید. در دیداربینی با آموزگار ورزیده ساکن دهه نیکنات نو سفربای صابرов که سالیان زیاد به تعلیم و تربیت نسل نورس مشغول بود و به صدها نفر حق استادی دارد، برای زحمت حلال تربیت شاگردان سزاوار اظهار سپاس کرده شد. با عیادت شدگان تحفه‌های پولی و مالی مقامات اجرایی حاکمیت دولتی شهر تقدیم گردید. گزارش صبرین اکرم و شهباز قربانوف. با مقصد اجرای نقشه چاره‌بینی‌های مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهری پنجکند سفر نوبتی کاری رئیس شهر عبدالخالق خالقزاده در جماعت دهاتی وارو ادامه یافت. مقصد و مرام این سفر پیش از همه شناسایی با رشد اقتصادی و اجتماعی این جماعت بلندکوه، دعوت مردم به کارهای آبادانی و سازندگی و برطرف کردن عاقبت‌های آفت طبیعی و همزمان استفاده عاقلانه آب و زمین بود. نخست رئیس شهر عبدالخالق خالقزاده با هیئت رهبریت، فعالان و ساکنان جماعت دهاتی وارو ملاقات انجام داد. در این ملاقات رهبریت جماعت دهاتی وارو درباره فعالیت جماعت دوام نیم ساله اولی سال روان گزارش دادند. رئیس شهر رهبریت، فعالان و ساکنان جماعت دهاتی وارو را دعوت نمود که آنها باید در برابر برطرف نمودن عاقبت‌های آفت طبیعی امساله بر رشد کارهای ساختمان و آبادانی، سبز و خرمگردانی و استقبال 35مین سالگرد استقلال دولتی جمهوری تاجیکستان و دیگر تدبیرهای رشد دهات امکانیت‌های موجوده را ثمره‌ناک استفاده برند. از جمله قانون‌های جمهوری تاجیکستان درباره تنظیم جشن و مراسم، درباره مسئولیت برای تعلیم و تربیت کودک و دیگر مسائل مهم روز را تحت نظارت قرار داده اجرای آنها را منتظم تامین نمایند. با یک قطار راهبران واحدهای ساختاری در مسئله حل مشکلات جماعت دهاتی وارو دستور سپارش‌های مشخص داده شد. در جریان سفر کاری رئیس شهر عبدالخالق خالقزاده با آمادگی مؤسسه تحصیلات میانه عمومی رقم 64 به نام علاخان افسحزادی دهه رکناباد به سال نوی خانیش شناس کردید. به رئیس شهر اطلاع دادند که از طرف رهبریت این مؤسسه
таълимӣ ба соли нави хониш ҳамаи синфхонаҳо аз таъмири хушсифат бароварда шуда бо воситаҳои зарурӣ таъмин мебошанд. дар ҷамоати деҳоти вору раиси шаҳр бо фаъолияти коргоҳи истеҳсоли дару тирезаҳои алюминӣ ва пластикӣ ки аз ҷониби соҳибкор маҳмад амин ҳикматов сохта шудааст таваҷҷӯҳ зоҳир кард. ӯ ба соҳибкор барои чунин иқдомаш арзу сипос кард ва ҳамзамон изҳор дошт ки имрӯз бо зиёд шудани шумораи сохтмони иншооти гуногун ниёз ба дару тирезаҳои алюминӣ ва пластикии хушсифат хеле зиёд аст ва соҳибкор бояд ҳаҷми истеҳсолотро зиёд ва шумораи коргаронро бештар намояд. дар деҳаи рухнобуди ҷамоати деҳоти вору пас аз таъмиру ташхисонидан бо иштироки раиси шаҳр шӯъбаи таваллудхонаи ин деҳа ба истифода супорида шуд. раиси шаҳр бо толорҳо ва имкониятҳои шӯъбаи таваллудхона шинос гардид. роҳбарияти беморхонаи марказии шаҳр ва таваллудхонаи марказӣ вазифадор шуданд ки барои баландбардоштани сатҳу сифати хидматрасонии тиббӣ махсусан барои модару кӯдак ҳамаи тадбирҳои заруриро амалӣ созанд. дар ҷамоати деҳоти вору аз тарафи бонаи ҳунарманд хосиятқозӣ ва як коргоҳи дӯзандагӣ ва адрасу атласбофӣ фаъолият менамояд. ба раиси шаҳр соҳибкор хосиятқозӣ ва иттилоъ дод ки дар баробари омода сохтани адрасу атлас имсол онҳо барои муассисаҳои таълимии ҷамоати деҳоти вору либосҳои хушсифати мактабӣ омода карданд ва айни замон дар ин коргоҳ 5 нафар бонувон ба фаъолияти истеҳсолӣ ва ҳунармандӣ машғул мебошанд. дар ҷараёни сафари корӣ раиси шаҳр абдухолиқ холиқзода бо соҳаи кишоварзӣ низ шинос гардид. ба раисони хоҷагиҳои деҳқонӣ мутахассисон дастур дода шуд ки пас аз барқарор сохтани оқибатҳои зарар дар канали марғидар имконияти таъмини хоҷагиҳои деҳқонии ҷамоати деҳоти вору бо обҳои полизӣ пурра ҳалли худро ёфт ва бояд деҳқонон барои истифодаи замин ва гирифтани ҳосили дуюм тамоми ҷаҳду талошҳо ва таҷрибаашонро равона созанд. дар мавзеи симиганҷи деҳаи ғазаи ҷамоати деҳоти вору аз тарафи ширкати сайёҳии панҷакен интур як маркази сайёҳии кӯҳӣ бунёд шудааст ки ин ҷо аллакай 2 меҳмонхона бо 32 кат ва ҳавзи моҳипарварӣ ташкил гардида айни замон дар ин ҷо боз як меҳмонхона бунёд мешавад. раиси шаҳр бо ҷараёни корҳои сохтмону васлӣ шинос гардид. ба масъулини ширкати сайёҳӣ дастур дод ки мо бояд имкониятҳои сайёҳии ин диёри хеле зеборо бо фароҳам овардани шароитҳои мусоид барои сайёҳии хориҷӣ ва дохилӣ омода созем. дар ҷараёни ин сафари корӣ дар ҳамон рӯз низ сел ба амал омад ва мардум муттаҳидона оқибатҳои ин селро бартараф карданд. дар саҳни осорхонаи ҷумҳуриявии таърихию кишваршиносӣ ба номи устод Абу Абдуллоҳ Рӯдакӣ чорабинии маърифатӣ ва намоиши асарҳои осорхонавии рассомон бахшида ба рӯзи байналмилалии ҳифзи пиряхҳо ва 10-солаи байналмилалии амал об барои рушди устувор солҳои 2018-2028 таҳти унвони инъикоси обу пирях дар асарҳои рассомони Тоҷикистон баргузор гардид. нахуст сарвари осорхона Мақсуд Мизробзода меҳмонон ва иштирокдорони намоишро хайрамақдам гуфта изҳор дошт ки ҷаҳони муосир ба ҳодисаҳои табиӣ ва халалдоршавии муҳити зист рӯбарӯ гардида обшавии пиряхҳо ба коҳиш ёфтани сарчашмаи обҳо
таъсири манфӣ расонда бетаваҷҷӯҳӣ ба ин масъала оқибатҳои фоҷиабор дорад. дар ин чорабинӣ муовини раиси шаҳри Панҷакент Мурод Шукурзода иштирок дошта зимни суханронии хеш иброз дошт ки тағйирёбии иқлим сол то сол гарм шудани ҳаво ба мушкилоти асосии муҳити зист табдил ёфта аҳли сайёраро ба ташвиш овардааст. сарвари осорхонаи миллӣ Зафаршоҳ Иброҳимзода ба ҳозирин иттилоъ дод ки воқеан ташкили ин намоишгоҳ дар шаҳри босонии Панҷакент аҳамияти муҳими маърифатию иттилоотӣ дорад. тасвирҳое ки рассомони мамлакатамон рӯи коғазу қалам тасвир карданд инъикосгари дарёву пиряхҳо, чашмаву кӯлҳо ва табиати нотакрору дилфиреб ва зебоманзари тоҷикистонӣ биҳишт осон мебошад. дар намоишгоҳ аз фонди тиллоии осорхонаи миллии кишвар беҳтарин намунаҳои осори санъати тасвирӣ ки аз ҷониби рассомони маъруфу машҳури мамлакатамон ба монанди Хушмуҳаммадов, Маҳмадқулов, Одинаев, Шарипов, Ҷурахонов, Файзов, Шарипов, Симонов мебошанд гузошта шуданд. бояд гуфт ки ҳанӯз санаи 14 декабри соли 2022 аз ҷониби Маҷмӯи умумии Созмони Милали Муттаҳид қатномаи соли 2025 соли байналмилалии ҳифзи пиряхҳоро қабул кард. дар асоси ин қатнома пешниҳоди ироагардидаи пешвои муаззими миллат муҳтарам Эмомалӣ Раҳмон аз тарафи Созмони Милали Муттаҳид дастгирӣ ёфт. ҳамакнун санаи 21 март ҳамчун рӯзи байналмилалии ҳифзи пиряхҳо ва соли 2025 ҳамчун соли байналмилалии ҳифзи пиряхҳо эълон гардид. ҳамчунин соли оянда дар шаҳри Душанбе конфронси байналмилалӣ оид ба ҳифзи пиряхҳо доир мешавад. ҷумҳурии Тоҷикистон ки захираҳои табиии бою кӯлу дарё ва пиряхҳоро дорост дар байни давлатҳои ҷаҳон ҷойи намоёнро ишғол мекунад ва барои ҳамчун гавҳаре ки чашм эҳтиёт кардани ин манбаи ҳаёт ҳар як нафар бояд саҳмгузор бошад. намоиши осорхонавии инъикоси обу пирях дар асарҳои рассомони Тоҷикистон дар муассисаи давлатии осорхонаи ҷумҳуриявии таърихию кишваршиносӣ ба номи устод Абу Абдуллоҳи Рӯдакӣ то санаи 14 августи соли равон идома меёбад ва дар ин муддат дӯстдорону ҳаводорони санъати тасвирӣ метавонанд расмҳои нотакрори рассомони кишварамонро аз наздик тамошо кунанд. бо иштироки аъзои раёсат, фаъолон, раисони ташкилоти ибтидоии шӯрои шаҳрӣ ҳаракати ваҳдати миллӣ ва эҳёи Тоҷикистон ҷаласаи навбатӣ таҳти роҳбарии муовини раиси шаҳр Мурод Шукурзода баргузор гардид. ба рӯзномаи ҷаласа пеш аз ҳама ҷанбасти фаъолияти шӯрои ҳаракати ҷамъиятии ваҳдати миллӣ ва эҳёи Тоҷикистон дар шаҳри Панҷакент давоми нимсолаи якуми соли 2024 рафти иҷрои дастури супоришҳои асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон зимни суханронӣ дар мулоқот бо намояндагони аҳли ҷомеа, фаъолон, ходимони дин аз санаи 9 марти соли 2024 ва иҷрои қонунҳои ҷумҳурии Тоҷикистон дар бораи танзими ҷашну маросим дар ҷумҳурии Тоҷикистон, дар бораи масъулият барои таълиму тарбияи кӯдак ва дигар масъалаҳои ҷорӣ баррасӣ гардиданд. дар оғози ин ҷаласа мудири шӯъбаи рушди иҷтимоӣ ва робита бо ҷомеаи дастгоҳи раиси шаҳр Шириншоҳ Нуруллоев дар бораи фаъолияти шӯрои шаҳрӣ дар нимсолаи аввали соли равон гузориши муфассал дод. сипас мудири бахши дин танзими ҷашну маросими мақомоти иҷроияи маҳаллии ҳокимияти давлатии шаҳри Панҷакент Парвиз Амонзода, мушовири шӯъбаи маорифи шаҳри Панҷакент Шукуров андешаву мулоҳизот ва рафти иҷрои талаботи қонунҳои ҷумҳурии Тоҷикистон дар бораи масъулият барои таълиму тарбияи кӯдакро шарҳу изоҳ доданд ва таъкид карданд ки ин қонунҳо таҳти назорати ҳамарӯзаи ниҳодҳои дахдор қарор дорад. дар хотимаи маҷлиси ҷамъбастӣ муовини раиси шаҳри Панҷакент Мурод Шукурзода бори дигар аз аъзои раёсат, фаъолон, раисони ташкилотҳои ибтидоии шӯрои ҳаракати ваҳдати миллӣ ва эҳёи Тоҷикистон дар шаҳри Панҷакент даъват ба амал овард
که ما در پرتو دستور و سپارش‌های اساسگذار صلح و وحدت ملی، پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان، رئیس شورای جمهوری حرکت وحدت ملی و احیای تاجیکستان، وظیفه‌گذاری‌های رئیس ولایت سوخت، رئیس شورای ولایتی حرکت وحدت ملی و احیای تاجیکستان رجبای احمدزاده و دستور و سپارش‌های رئیس شهری پنجکین، رئیس شورای شهری حرکت وحدت ملی و احیای تاجیکستان محترم عبدالخالق خالقزاده باید تمام جهد و تلاش‌های خویش را برای بلند برداشتن مسئولیت شهروندان راهبران در سمت احترام گذاشتن به صلح، وحدت، احیای تاجیکستان و همزمان استقبال سزاوار دو جشنواره فرخنده 30مین سالگرد قبول کنستیتوسیون جمهوری تاجیکستان، 35مین سالگرد استقلالیت دولتی جمهوری تاجیکستان روانه ساخته در پرتو اعلان شدن سال 2024 سال معرفت حقوقی کارهای ترغیباتی و تشویقاتی را وسعت بخشیم. مهمترین چیزی که در زندگی و حیات برای انسان ضرور است این نان می باشد. نان نور چشم و قوت دل انسان است. نان نعمت نادر است که بی وی حیات نیست. از جانب شعبه کار با زنان و اولی مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکین در طربخانه دوستی نمایش هنر نانپزی با عنوان در دور شهری آزمون نان و محصولات نانی تحت عنوان زیب دسترخوان با اشتراک با عنوان شهر و دهات پنجکین برگزار شد. چاره‌بینی را مدیر شعبه کار با زنان و اولی نزد مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکین همزیره زمان و افتتاح نموده چنین قید نمود که نان برای مردم ما از قدیم و ایام بالاتر و ارزشمندتر از یک مواد غذایی است، زیرا مادران در بالین کودک هنگام در گهواره ماندن نان میگذارند. به نوسکرانی که به خدمت مادر وطن میروند هنگام گسل مادران نان میگذارند. توشه سفر برای هر یک انسان این نان است و دهها آیین و عنعنه‌های مردمی ما به نان مربوط است. او به اشتراکچیان آزمون زیب دسترخوان بردباری ها تمنا نمود. سپس هیئت حکمان، مدیر شعبه کار با زنان همزیر زمان و سابقه‌دار ساحه مکتب و معارف روزیماه شادی و سعید و شایسته از هنر والای بانوان محصولات نانی را که به نمایش گذاشته شده بودند دیدن نموده به آنها بهای بلند داده غالبان را معین نمودند. در خاتمه چاره‌بینی اشتراکچیان را با سپاسنامه و تحفه مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکین سرفراز نمودند. غالب آزمون شهری زیب دسترخوان که نماینده جماعت دهات رودکی گردیده بود به آزمون دوره ولایتی زیب دسترخوان راه خط گرفت که ما به این بانوی هنر بردباری و کامیابی ها تمنا داریم. گزارش دلشاد حلیم و خیام جرایف. در نشست مطبوعاتی راهبریت مؤسسه‌های تندرستی شهر پنجکین، کارمندان مسئول دستگاه رئیس شهر پنجکین، مرکز مطبوعات مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکین، نمایندگان شرکت صدا و سیما، روزنامه زرافشان و دیگر خبرنگاران شرکت ورزیدند. با سوالهای خبرنگاران از طرف راهبریت مؤسسه‌های تندرستی جهت نرسیدن طبیبان، واردات دستگاه و تجهیزات زمانوی، پیشگیری بیماری‌های گذرانده از جمله بروسلیوز و دیگر بیماری‌های سرایتی مسئولین جواب‌های مشخص دادند. از جمله سردکتر شبکه کمک اولیه طبی و سانیتری شهر پنجکین نسیم بابویف با خبرنگاران شرح داد که یک سبب نرسیدن طبیبان این معاش، منزل زیست و برنگشتن خط کنندگان از شهرهای دوشنبه و خوجند و مهاجرت مهنتی می باشد. عین زمان در کمک اولیه طبی سانیتری شهر پنجکین 58 نفر طبیبان، در شهر 10 نفر و در مؤسسه‌های جماعت‌های دهات 48 نفر نمی رسند.
сардухтури беморхонаи марказии шаҳри Панҷакен Умед Раҳимов иттилоъ дод, ки айни замон дар сохтори госпиталии шаҳри Панҷакен 22 нафар табибон намерасанд ва ин масъала албатта ҳалли хешро меёбад. роҳбарияти беморхонаи марказии шаҳри Панҷакен ва кӯмаки аввалияи тиббии санитарӣ ба хабарнигорон иттилоъ доданд, ки ба сохтори госпиталӣ дар 6 моҳи соли 2024 ба маблағи 1 миллион сомонӣ ва ба муассисаҳои шабакаи кӯмаки аввалияи тиббии санитарӣ ва эпидемиологӣ дар ин муҳлат ба маблағи 1 миллиону 200 ҳазор сомонӣ дастгоҳу таҷҳизоти нав ворид гардид. сардухтури маркази назорати давлатии санитарӣ ва эпидемиологии шаҳри Панҷакен Бурҳон Атохоҷаев ба хабарнигорон иттилоъ дод, ки дар соли 2023 117 ҳолати хуруҷи бемории бруселлез сабт гардид ва ин нишон дод дар нимсолаи якуми соли равон 58 ҳолатро ташкил медиҳад. ҳамзамон роҳбарияти маркази назорати давлатии санитарӣ ва эпидемиологӣ ба хабарнигорон шарҳ доданд, ки давоми соли 2023 ва 6 моҳи соли 2024 дар қаламрави шаҳру деҳоти Панҷакен бемории ботулизм ба қайд гирифта нашудааст ва ҳамзамон корҳои тарғиботиву ташвиқотӣ пешгирӣ аз чунин бемориҳо вусъат меёбад. вобаста ба пешгирии бемории хор, яъне аз газидани сагҳои дайду, таъкид шуд, ки дар ҳамкорӣ бо ташкилоту мақомоти дахтдор пайваста тадбирҳо андешида мешавад. сардухтури маркази назорати давлатии санитарӣ ва эпидемиологии шаҳри Панҷакен Бурҳон Атохоҷаев ба саволҳои намояндагони воситаҳои ахбори омма таъкид кард, ки воқеан ҳолати партовҳо дар қаламрави шаҳру деҳотамон то ҳол ташвишовар аст ва мо бояд муттаҳидона бо кӯмаки мардум дар ин самт корҳои зиёдеро амалӣ созем. ӯ изҳор дошт, ки дар ҳамкорӣ бо шарикони рус дар ҷамъиятҳои деҳоти Вору, Лоиқшералӣ ва Суҷина партовгоҳҳо ташкил карда шуд. сардухтури беморхонаи марказии шаҳри Панҷакен Умед Раҳимов изҳор дошт, ки маблағи пардохтпулии беморон асосан барои хароҷоти зерин сарф мешавад. 45% барои дорувор, 5% барои вазорати тандурустӣ ва ҳифзи иҷтимоии аҳолии ҷумҳурии Тоҷикистон ва 40% он барои музди меҳнат ва дигар хароҷоти шӯъбаю бахшҳои беморхонаҳои шаҳру деҳот истифода мешаванд. ӯ ҳамзамон изҳор дошт, ки хизматрасонии ёрии аввалияи тиббӣ ва нақлиёти ёрии таъҷилӣ ройгон мебошад. роҳбарияти беморхонаи марказии шаҳри Панҷакен вобаста ба саволҳои матраҳ намудаи хабарнигорон иттилоъ доданд, ки дар 6 моҳи соли равон 2193 нафар ашхоси дорои имтиёзҳои қонунӣ ба маблағи 445035 сомонӣ мавриди ташхису табобат қарор гирифтанд. дар бораи кор накардани лифтҳои бинои дармонгоҳи шаҳрӣ сардухтури он Насим Бобоев ба хабарнигорон изҳор дошт, ки бино соли 1989 бунёд гардида, он замон танҳо шахтаи он бунёд, вале лифтҳо насб нашуда буданд. бо мурури бештар аз 35 сол барои дарёфти лифтҳо аз рӯи андоза мушкилот пеш омадааст ва дар сурати дарёфти лифтҳо мутобиқи андозаи шахтаҳои бинои замони шӯравӣ мо метавонем онҳоро насб намуда мушкилоти мардумро осон гардонем. дар нишасти матбуотӣ мудирони шӯъбаю мутахассисони беморхонаи марказии шаҳри Панҷакен маркази назорати давлатии санитарӣ ва эпидемиологӣ низ ба саволу пурсишҳои хабарнигорон посухҳои мушаххас доданд. гуфта шуд, ки дар 6 моҳи соли 2023 80 нафар гирифторони бемории сил ошкор гардида, давоми нимсолаи сипаришуда 70 нафари мубталоён ба бемории сил муайян шуданд. ташхису табобати бемории сил
پررا رایگان است. دوام 6 ماه سال روان 21 نفر گرفتاری بیماری مسمومیت آدم معین گردیده. شماره مبتلایان این بیماری عین زمان 554 نفر را تشکیل می دهد که از این شماره 163 نفر فوت دیدند و باقی مانده تحت نظارت و طبابت قرار دارند. نظر به اطلاع سردختری بیمارخانه مرکزی شهر پنجگین امید رحیمов در 6 ماهی سال سپری شده 188 نفر کارمندان مؤسسه‌های طبابتی در کورس‌های اردیناتورا مهارت و دانش خویش را تکمیل بخشیده همزمان برای باز هم بلند برداشتن مهارت و آموختن تجربه کشورهای پیشرفته یک گروه متخصصان به ایران، ترکیه، چین، ازبکستان فرستاده می شوند. با نمایندگان واسطه‌های اخبار عامه توضیح داده شد که در 6 ماهی سال روان در مجموع 1001 نفر طفل‌ها مورد ختنه قرار گرفتند و این تدبیر منتظم ادامه داده می شود. طوری در بالا ذکر نمودیم با سوال و درخواست‌های خبرنگاران مدیر شعبه تشکیلی و متادی بیمارخانه مرکزی شهر پنجگین احمد دوست محمد، مدیر مرکزی پیشگیری بیماری مسمومیت بدن امیرقلزاده جاوید و مدیر شعبه اپیدمیولوژی مرکز نظارت دولتی سانیتاری و اپیدمیولوژی شهر پنجگین علاوالدین صوفیوف پاسخ‌های مشخص دادند. راهبریت مؤسسه‌های طبابتی به خبرنگاران اظهار داشتند که در اساس آن سوال و درخواست‌ها، ایرادها و کمبودی‌هایی که در نشست مطبوعاتی بیان گردید از طرف شخصان مسئول تدبیرهای ضروری اندیشیده می شود. گزارش عباس همراهزاده و شاه حسین صالحov. واقعاً هفته‌ای که سپری گردید در خاطرات ما با رویداد واقعه‌های گوناگونش ثبت خواهد شد. اینک هفته نو آغاز می‌یابد. ما به همه شما بینندگان عزیز و ارجمند در هفته نو پیش از همه تن صحت، خانه آباد، بخت و سعادت و موفقیت‌ها در همه جاده‌های زندگی آرزوی سیاست سازنده اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری